هر کی بخوأسته امی محلٚ جا خوره کسی بیبه، مردومٚ حقَ بیگیره و آدم‌فروشَ ادب بوکونه، اول مره اونَ یاد بأوره. غولکٚ جغله‌دیمٚ نوستالژی. قصه‌یٚ شیشم از خط و طلا. تازه 3 روز بو طلا وأگردسته بو به خانه کی انه ایتأ پیغام بمو. ایتأ پیغامٚ خودکشی. بینیویشته بو طلا آقا، اگر ای دفعه ده خط و طلا جا، طلا وأگردسته اولٚ کاغذ. چی؟ طلا آقا ده چیه؟ یا طلا، یا طلا جان، یا هسه آقا طلا مثلاً. طلا آقا ده چیه؟ می گوشه پکشیم. ده بخوأنده، اگر ای دفعه ده خط و طلا جا فیلم بیدینیم، یا قصه، یا نقل، یا هر کوفتی، ایم خطَ کوشم. چی؟ طلا بودوسته پنجره دیم. خط، خط، جانٚ خط. خط از کوچه سر بودوسته کوچه درون. ها، ها، جانٚ طلا، چره هراسانی ابای؟ مره بوگو، تره چی بوبو؟ طلا فقط گفته، خط، خط خطی، می جانٚ خط خطی، جانٚ خط. ده طلا هویه خوره غش بوکود پنجره دیم. خط بمو بوجور. کاگیل بأورد، شربتٚ نعنا، شربتٚ خارشوتور، ایسپندانه تا طلا هوش بمو. خط زود بپرسه، ها، چی بوبو؟ طلا نفس هنوز بوجور نمو. هتو نفس نفسٚ مره بوگفته دهاتیه. خط بوگفت، ها؟ چی دهاتیه؟ دهاتیه چیه مگر پسر؟ طلا بوگفت، فندر. خط بخوأند. اگر ای دفعه ده خط و طلا جا فیلم بیدینیم، یا قصه، یا هر چی، ایم خطَ کوشم. خو سرَ بوجور گیفت خط. بوگفت، چی؟ بیده طلا رنگ به دیمه پر نأره. ده بوگفت، حرفٚ موفت، بمو باز بوگویه خو حرفَ جدی. طلا ویرجه همه خیلی سعی کودیدی ادب و ارکان بدأره. دس بنه طلا پوشت. ویریز، ویریز ابای. هسه ده نبأبسی. ویریز جانٚ قوربان. انه ده بوگفته، چون بیده طلا هنوز او جور رنگ به دیم نأره و چنگ بزه خطَ بدأشت. خط خنده بوکود. اوتو چره پسر؟ اوتو چره طلا پسر؟ ترس چیه؟ بعد ایچی انه یاد بمو، فکر بوکوده طلایه از او صرافت تأوده. بوگفته چی بوگفتی وختی بمو؟ چی گفتی دهاتیه؟ طلا بوگفت تره گم. بیشیم تره گم. کایه شیم؟ چی بپرسم؟ ده امی سرَ بزنی، دومَ بزنی، کایه ایسمی؟ ساغری سازان. ها؟ خط انه فندرست، هیچی نوگفت. دأنسته کی طلا کره راست گویه. تاتار پیغامَ فندرست. انه پوشتَ فندرست. ایتأ پنجه‌یٚ خونی مره انه مهر بوکوده بو. کاغذَ بو بکشه. بیگیفت رو به نور. بخوأند، بعد بوگفت چی؟ دوباره بخوأند. وورسه، ان چوطو؟ ان چوطو تره بمو؟ طلایه فندرست. پستٚ مره؟ بعد خودش بوگفت چی گم؟ ایمیل بمو تره؟ طلا بوگفت چی؟ خط بوگفت کفتر اوره انه ره. تاتار طلایه فندرست. کفتر، ها؟ بعد فندرست خو پیله زأکأنه کی کره پیغامَ دس به دس کوده‌دی، خوأنده‌دی. گفته‌دی چی؟ ایتأ تاتارٚ پیله پسر بوگفت حرفٚ موفت گو خوری، ان ده کوس‌مشنگانٚ کاره. بعد زود طلایه فندرست خو حرفَ جیگیفت. بوگفته طلا دأنه، امأن کره پیله طبلٚ گبَ زنیم. تاتار زأکأنه فندرست. بوگفته ان کی کار تأنه بیبه؟ زأکأن همه همدیگره فندرستیدی. ایتأ بوگفت اپچ و کپچ، تاتار خنده بزه. ایتأ انه نوه بوگفت لپچ، تاتار بوگفته شومأن هنوز کلاسَ نأنیدی. اشأنٚ حد خیلی بیجیرتره. پس کی؟ انه کوچی پسر بوگفت. تاتار ای مدت هیچی نوگفت. بعد خودش هتو حسرتٚ مره بوگفت دأنیدی الأن کی جا خالی یأیه؟ همه همدیگرَ فندرستیده. خط و طلایَ فندرستیده. خط و طلا اشأنَ فندرستیده. آخر همه وأگردستیده رو به تاتار کی یعنی امأن کی نأنیمی کی. تاتارٚ پیله برأرزه کی خیلی انه ره عزیز بو، آخر بوگفت امی شیخ بأ بگه. تاتار خو حسرتٚ خنده مره ایپچه خو سرَ تکان بده. آخر بوگفت غولکٚ جغله‌دیم. ایتأ آه بکشه. غولکٚ جغله‌دیم. ایتأ بلندتر آه بکشه، ای دفعه رو به درون کی عادتٚ نیویسنده بو. یعنی بیدین اتو. و ا آهٚ حسرت رو به درونه، کوتاهه، داغه، اتو. تمام. اجور آهٚ حسرت بکشه و خو آهٚ مره انه دهنٚ جا بیرون بمو، غولکٚ جغله‌دیم. امی پیله غولک. خط فندرسته تاتارٚ برأرزه‌یه کی انه گفتیدی تاتاری. تاتاری شروع بوکود خطٚ گوش پیچ‌پیچی کودن. ای زمات ا غولکٚ جغله‌دیم همه‌تأنٚ پیله پیچه بو. همه‌تأن نه فقط انه حرفَ بورده‌ده کی از جان و دیل انه فرمانَ بورده‌ده. کی دوست دأشتیدی همه‌تأن کی غولکٚ جغله‌دیمٚ جا فرمان بوبورد. تاتار خو خرقه‌یَ انه جا فیگیفت. ا گبَ هتو بوگفت کی هیچکس دیگر نتأنسته بیشنوه. ولی خط بیده تاتار ایتأ زرخه نیگاه تأوده تاتاری ره. تاتاری باز بوگفت امی غول خو کمربندَ غولکٚ جا فیگیفت. اگر 10 روز دیگر غولک زنده بمأنسته بو، گده غولم خو خرقه فیگیفته، خو شرافت و جوانمردی ره. عکس هیچ نأره غولک. دوست ندأشته غولکٚ جغله‌دیم عکسه یا نقاشیه یا حتی طرحه. گفته آدمٚ روحَ اسیر کونه. هنه کی غولم الأن عکس نیگیره. هیچ جا اشأنٚ عکس ننه، هیچ جا. ا عکسأنم کی دأنی، همه به قولٚ جغلان تزئینیه. فکر کونی تاتار. تاتاری خطَ از خو چومٚ گوشه جا فندرست. فکر کونی امی آقا، امی پیچه، تاتار آقا جان، چقدر جایزه بنه غولکٚ جغله‌دیمٚ هر جور عکس یا نقاشی یا طرحٚ ره، یا حتی طرحی کی ای نفر شنٚ سر بکشه به. چقدر؟ چقدر پیچه خط جان؟ کلاچه پر بزه بمو هره سر تاتاری و خطٚ پوشت بینیشت. خو چومَ همه‌ذره وأکود. تاتاری دهنَ فندرست. چی بوگفته هسه تاتاری؟ امأن کی نیشنوستیم. کلاچه اما ایچی بیشنوست کی پر بکشه بوشو. تاتاری‌یم انٚ پوشت ایتأ پنجه بکشه کی کلاچه ایتأ غار بوکود جیویشت بوشو. جانٚ زأکأن، خط و طلا الأن ده شوده، ولی بازم وأگرده ده قسمتٚ دومٚ هه نقلٚ ره. پس منتظرٚ خط و طلا بیسیم کی ایه ده نیمه‌یٚ دومٚ غولکٚ جغله‌دیمٚ نوستالژی نقلٚ دورون. همه‌تأن جانٚ قربان. همه‌تأنٚ جانٚ قربان. نویسنده خط و طلا. شب شمره بخیر.